قرآن مجید ءَ کہ مسیت ءَ آہانی برگ لوگ ءَ وانگ چطور ایں؟ آ مسیت ءَ کہ قرآن دیگ بتا وقف مسیت واسطہ، لہذا جائز نہ ایں کہ ما وقف مسیت ءَ چہ در بکنیں تو لوگ ءَ ببریں، اے خیانت ایں اور اے جائز نہ ایں دین و شریعت تہا، ہمے ڈولا علماءانی گپ ایں۔ پرچے کہ وقف ایں اور وقف خاص مسیت واسطہ ایں۔ تو اگرچہ تو نزانے کہ زبان آئی ءَ گوشتہ یا نہ گوشتہ، بلے وقتی کہ مسیت ءَ کہ چیز آرگ بیت، دیگ بیت، معنی ایشی کہ مسیت واسطہ وقف ایں۔ عرف عام ہمے چیز سرا دلیل ایں۔ تو چمو واسطہ اے وقتے کہ وقف ایں مسجد واسطہ جائز نہ ایں کہ اے قرآن مجید ءَ در بکن، لوگا ببر یا کہ وتی بزیر، آ تئی ملکیت بیت نہ کن، یعنی خیانت کنگا ایں۔ تو جائز نہ ایں چیز۔ الا کہ اگاں قرآن مجید کاینت، مثلاً ہما ذمہ دار کہ ہستیں، آ بہرش کن۔ آ بہرش کن، لہتے مثلاً مسیت واسطہ دنت اور پدا لہتے چمے قرآن مجیداں دگہ رندا آ وقتے کہ آئی ءَ حق ہستیں بہر کنگے، اگاں نہ حق نیستیں بہر کنگے، یک مردم کارٹونی قرآن داتا کہ مسیت ءَ ایرش کن بواننتے اور اے پدا زیری بہرش کن، اے ہوں جائز نہ ایں، اے جائز نہ ایں۔ چمو واسطہ اے چیزاں چہ مردم بہ بچی۔